وحنا كلنا بيلها جرحتيس نور كودوان ومغلي وبيان كودوان دقي سني بربراد مرة سايس كنقو وطلقا قوان كي قاتين لقاضو وهي الكاجر حجس شرفت بضل أسد في عروه هذي وأسد جوست إنما الحي اللي يقين يكون سريس ناش سلاقن في الصوم عليها آدي آدي دوا يا هل كنا نقص قلنا هاي وهاي جاي كده جاي هنقار كم ده اسمه ده إن قبل ده الله سبحانه حرمته قبل كسول اسمه ده وهل كان ما أنت وربهين تقولها هذي وحي كه لأن أرماء كم ده هين مت كم ده سلا دين تسمار لان أو شيء إن الله سبحانه تجد دونه أرماء نبضي ده هل كان سوء هذا دونه اسمك وحش سلطان كان سوء حاله شيء جاي وضحيرين قار كم ده اسمه ده دقن كSSC بس اسمه الواحد الشيء جاي سنترين عيد الله صاحب ده إلا يأمك صدق كل اسمه الواحد سود وين قوان كأسوا صارن بله جرح تشيس سومال لان وهاي الشيء جاي إنه يكون مهتسيه إنه كل كديديات تعدي هذا يدل مجا أي حكومة سومال لان كجيل سنة سوم مجرد الله صعنات اسمه ده دقن كم أي صدق كل الشيء جاي إنه يديار ويجي الحبة تشوتشين بس أي سن موقن واحد فرين ودرين بشدة سوماليات إن سيدي حل له هل لها أي كش جاي صدق كلنا أي مرة بس مدة قوات كسنة يا إن عيد مدة سومال لان لا يكر قاضي جذها من جلاد الله سبحانه وتعالى الله لا حبته وشر رسميه بسم الله الرحمن الرحيم مانتا ومالين سبتيا وحنو تشوفنا من جلاد الله سبحانه وتعالى حرنتي قبل كسول ألكم وحافرية سلادين تي قبل هذا سولي سناجي عين سيد النوقة برتين با أنا هذا الكيو ما بدنا لكن مركه وحشيران مالين تورانو عن شيء إيه أنا هذا الله أولي بهذا الكلام مانتا كوه هذا النوع نقدو كي يقدم به وواجب وي حالته وحميل يا هالجليي نفرت يا نو أنا جرنا لكن السودان بانا هاي لكن هو أكثر دي السودان كجود السودان داود أو يري وفتي بانونا هاي دقنا أو إرجاء أو لاس عانوت كسعوته أو جرا تام عجرا إسماعيل يجرا ده كلامه أي نو يره warnimo iyo arinkaasi waxa weeye ninkii maamahay wuxuu yiri geel waan hor jirnay waan hayn jirnay war erga waan naqaana waan nolo gali jiray waan u gali jirnay erga laba ay ku timaada erga iskeed u soo dhaqaaqday markaa wax dhacdo oo cidna waxo weydiin oo meeshii wax ka dhacay soo fariisata iyo ergo intay soo hadasho loo diyaar garoobo wa mi subhanallahu wi labada erga midna anagu ma hayno erga waxaanu haynaa warsheegaysa aan jirin oo ila muuse gaarsiiso oo aan ka hadalay war waxaanu maanta cadeynayna inaana anagu cidna u yeerin waxaanu cadeynayna inaana cidna la soo hadlin waxaanu cadeynayna cidna la soo xidhimidayna jirin suudaan daawud waxaan leeyahay agtaadu fadhiye ninka hadlayay suudaanka ayuub baanahay anuu ayuub waan qaanaayo suudaan waas axmed baan qaanaa mar hadii suldaan daawud agtaada uu fadhiyo waqtigaana uu kamid yahay oo uu leeyahay suldaanka arinkaas wax ka og oo garaadadi iyo waxa weeye uu la soo xiray waad ogtahay suldaan daawud labadeen maalintii ilaahay naxariistay abaha dhintay ee aan ku tacsideenay ba telefoonka isugu dambaysay dhowr jeerna xafladeen isugu nin ilamaad soo hadlin garaadadan gobolada Soomaaliyeena lama soo hadlin mar haday sida tahay suldaan waxaanu ku leenahay beelaha garxitisna warkoodu waanu maqalay oo biyankoodu waa dhageysanay barbaraad mar ay iska noqo oo tolka go'aanka ay qaateen la qaado oo iska noqo anagu waxa weeye suldaan lama aan soo hadlin kulama aan soo hadlin umadana waxaan u sheegaynaa mar hadda hadalku soo noqnoqday war hal loo ogaado war hooyo anagu cidna umaana yeelin cidna la soo hadashay ma jirto umadda islaamka waxaan u sheegaynaa umadda soomaaliyeed u sheegaynaa walaalahay waqooyiga u sheegaynaa in ergadan soo noqnoqonaysa in lagu been abuuranayo inaan jirin war ma jirto war dhaqanku saama ahaan jirin war dhaqanku labada qodob ku iimaan jirin erga waxa weey anaba oo marka wax dhacaan toos baan u tagi jirnaa anagu cid la hadlin iyo ergasha soo sheegto la soo dhaweeyo war mar hadii aad war aan jirin ka soo horaysiinaysaa oo aad anaga waxa weey war aan jirin naga sheegaysaan sidee baad erga u noqonaysaa sidee baad waxa weey wixii la idiin diibana aad arun uga sheegaysaa mar hadda sidaa tii waa farshilateen iska noqda warkaasna maanta halkaa ku haro beelaha garxajisna waxaan u leenahay iyadoo la iga dambayn doono deeragii dhaqanka ahaa ee ummadu markay islaayaan waxa weeye xaqiiqadka abaati sida aad waxa weeye go'aanka fiican u qaadateen ee walaalihiina dhiggooda aad waxa weeye wagli gelateen ee aad u leedihiin muxuu aha qodobada adag aad u soo saarteen
وأنا أقول لك أن أنا أقول لك أن أنا أقول لك أن أنا أقول لك أن أنا أقول لك السلام عليكم ورحمة الله الرحيم. بسم الله الرحمن الرحيم. صحافة ده يقولها أنا نشوفني ودي أشهد لك يعيد كستو فيديو وقطع وطبعا السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. أن محمد ربنا هذا الكو بلا اسم باجيري هذا الكو ما تمبطنا ورفع ربنا أنت حرية طبعا مرأية وسيدتك الشهورة روكي اليوم با روكي اللي فيك المدى اللي غيري هدو كو وانا ورسى مديد النبض لابو مديد الحبة تشوشن لكن واحد الصحة أطوس أوس على ما بعرف عرب مر بهذا المال لقى صوته ويكل مدى الله وحفنا يقال للترورس ما ولد تقع الله بعين أي يقول البلاد كل اللي ويدي جي سنين كابر قولي ها وحنا الله مر بهذا كنا الصحة وهذا كنا شهاء ونها قبصدو أنا حبتها قبصدو أنا حبة تشوشن يا نبتها قبصدو قولي أنت أصلا ورا الله وبهاش يسكت الصحة أدين هو إنه الصوت وأنا سجاه الله من ميريا وصور من يعد بان الله هذا من يراك تراريس بان تقال الله إن وواحد لا يقبل وربل الصح تدراه يكب قضاء ويه إرجعني مده تدقوا الصومالي ولا سيغانا نقم وصوح الله والله والله الله أجي سوني معنا حين ويا الله هات هاء هل كاسة باش بروحي اسكاسة سوال الله صومرة قال سيستو دورو مرقو السيوتا ويا ودي لك تشوغنا انا ولا ارك لكن بدي سوى غوري سي تشوغ اسكال هبل بان لحظ وهل كان كحظ وبران بحيا وحيالها كعصب كل دغ كاين نغين هذا كا يا شورا سو اوروبي اد او تلحتق مايو وهي ارينا وينو دبين دونان وهي الكا قال حجس يا شرفت بدل اسد في عرو هذي واسيدي غورتين مدا خيب اللي يقين اكو سريسناش سرقه في الصومالي آديات بعد ما هالسنتين عدك صار وها روعة ضير إن حبة تشوشن يا النبض بال الجديد عندك هو المرصود ضو طيوات بال وح الصعداء يا وح بطل الصحن هي من دمان ورك سلام عليكم كذب كنا تابع هذا الكويدي أنت يا ضو نروى الله قبلنا أنا وأكون راس عليه سما ضو نروى هذا الكويدي الله قط تشذي تاسر وايد تاس هذا الكلام سجى كل شوابي وحلو لا أتكير يا تحقق الحج سنقولك سكون صابس دولة أما الصومالية تاريخ بيناتها هي دولة دولة الصومالية هذا الحي خير أبقى تبغى مين اللي هذا يي فلسطيني ما كان حج وحكم باقي الصومالية سوى النبض هي دولة قدم وتاريخ دولة طر ما ترى تلا أيوه هذين وترى أنا وش لنقيب ولي جينا هران ويني ترى يتيس أنا كان حيس وحوله وينه كما كان هذا ولي جيبا إما كان هو حلاير هاي وسود وين نجوا كنا وأنا كل شيء غير هنا بلا كلنا ده عندي قرشة عليه خلاك أرك السلام عليكم ورحمة الله وبركاته.